استاد روزي بريڪ. ڇا ٿيو؟ هو سامهون ڏس. اڙي هي ٻڪري ڪايون ٿا اچن هي؟ ها يا ٻڪري ٿي. پڇا ڪيون ڀلا اهو ڇا آهي چڪر؟ هل هلون. وڌڪ جيئن چوانء نه ائين ٿئي معنيٰ روزي هلي آ روزي. سائين السلام عليڪم. وعليڪم السلام. اچ ته هلون وري ٻڪري ڪاهي جان ٿري وري هي مٿو کائيندو اچي. اگرا ڪايو آ ڇو ٿو روزي هي لت ڏين. اڙي ڳالهه ٻڌ منهنجي. نه ڳالهايو ٿا نه ٻولايو سائين ڇتي ڪتي وانگر چڪ تان. مان کي تان اهو ٻڌايو ته تان ٻئي ڄڻا ٻڪري ڪاهيون ڪاڏي ٿا وڃو؟ اڙي کپائڻ ٿا وڃون. کپائڻ وڃو ٿا؟ ها. لوڙ ڪهڙي آ؟ لوڙ اها ئي آ ته جڳهه ٺاراهيندم. جڳهه ٺاراهيندو؟ ها. ها. نه استاد ڏس گرمي ڪيڏي لڳي پئي آ تان کي ڪهڙو لاچار آ جو گرمي ۾ تان ٻڪري ڪاهيون وتو ٿا کپائيندا. بابا گرمي کي تون ڇڏ اسان جا پتا لڳي ويا آهن صبح کان ائين گهمندا ٿا وتون. هڪ گرمي تنگ ڪيو آ ٻيو بک تي اسان جا آنڊا ساوا ٿيا آهن اسان وڃون ٿا جان ڇڏ يار وٺڻي آ يا ناهي وٺڻي. بابا ڳالهه ٻڌ نه مان جيڪو آهيان نه ٻڪريون ٻڪريون نه وٺندو آهيان. ڀائي واپاري ناهي ته ڀائي آهين ڪير؟ بابا مان تان اس تي بيٺا آهيو تان جو هن مهل دماغ صفا گهمري کائي ويو تان جو ڳالهائڻ ئي مون کي ڏسي ٿو ڇا تي هلو هلي اچو هلي اچو هوڏانهن ڏسيان مان ڪير آهيان. بابا ڇا تي وٺي آيو آهين ڏي حال احوال. بابا ڳالهه ٻڌ. ها. مان نه واپاري نه ڪجهه مان سڄو ڏينهن عوام جي خذمت ڪندو ٿو وتان. تان گرمي ۾ نڪري آيا آهيو تان مون کي رڳو ڏسيو آ تان جا ڪم گهر ويٺي ٿين ها. تان چريا وتان ڏينهن ته گهمو ٿا. سڀاڻي تان کي ڏينهن لڳي وڃي بيمار ٿي پئو. ڪير ڪري تان جو ڪم؟ تان جو جڳهه جو ڪم رهيو پيو آ. تان هڪڙو ڪم ڪيو ٻڪري مون کي ڏيو تان کي مان کپائي ڏيان. گهڻو ريٽ گهڻو اٿس؟ 45000. 45000؟ تون فڪر ئي نه ڪر توکي پورو 50000 گهر ويٺي ملندو. ايڊريس ڏي. اڙي 45 وري ڪاڏي اٿس؟ 50000 اٿس تو مون کان پڇا ڪئي. بابا ٽينشن نه وٺ ٽينشن نه وٺ 50000 آ نه؟ ها. توکي 60000 گهر ويٺي مان ڏئي ويندم مان. تي رکي ڇڏ 5000 وڌايامانس. بابا هيڏي ڏي ٻڪري ڏي. ڏي ته ڏي. ها ٻڪري ڏيو. ٻڪري ڄاڻي پاڻ ڄاڻي اسان. ڪهڙي ڳوٺ ۾ ويٺا آهيو؟ هي سامهون وارو ڳوٺ نه؟ ها سامهون وارو ڳوٺ اهو سامهون سامهون. هي ٽاري ڏسڻ ۾ اچي ٿي نه؟ اهو توهان جو گهر آ؟ ها اهو اسان جو گهر آ. بابا ٽينشن نه وٺو هٿ ڏيو. گرمي لڳي پئي هر مري پئو ته ڪير توهان لاء منهن ڏيندو. ابا نالو ڇا ٻنهي جو ڇا آهي؟ بابا گل ۽ بهار. اڇا ٺيڪ آ. هي وٺ ان کي چئبو اٿئي روزي روزي. عجيب نالو خدا جو قسم. هي گل هي بهار. بابا نئون نالو ٻڌو. ها ها منهنجي خيال ۾ هي 2000 هڪ ئي نالو آيو هوندو. اڙي ٻڪري کيسو ٿي کائي يار. لڳي ٿو خبر پئجي وئي اٿس 10 به ڪونهن هن کيسي ۾. هل کائي هل. اي نسلي ٻڪري رهي آ خدا جو قسم آ. هن جو نسل آ مان ان ئي سان اونداهه ۾ ڏٺو ڦولڙيون ميڙيندا هئاسين هن جي. هلي آ. تڪڙ ۾ ڀڄي هلي کپايون. استاد روزي. ها. واهه اڄ روزي هڻائي ڇڏي. 50000 جي ٻڪري شام ڇا تون هنن کي سچي ۾ پئسا ڏيندين؟ شام ڇا هنن کي پئسا قيامت ۾ به ڪونه ملندا. هي اسان جي روزي آ روزي. ڪمائيندي ته کائيندي پٽ ڪمايو آ. هلي آ هلي آ. اڙي هيڏي ٻڌ ٻڪري ڪڏهن ڏئي آياسي؟ ڪلهه ته ڏئي آياسي ڪڏهن ڏئي آياسي؟ اڙي ڪلهه ڏئي آياسي. ها. اڙي آجام ڪڏهن جو هيس؟ مون کان وسري ويو آ خبر ناهي. اڙي شام جو آجام هيس. پوء مان ڇا ڪيائين؟ موڪارو ڪو ٿئي ڀيڻا. اڙي هيڏي نالو پڇا ڪيسي؟ مان ته ڪونه پڇا ڪئيمانس تو پڇا ڪيس؟ اڙي مان ته ڪونه پڇا ڪئيمانس. ابا اسان ٻنهي کي ڪيو گرمي شتو توکي لڳي آ نالن جي. ٻيو ڏينهن آ اسان اڃا ٻاهر ويٺا آهيون پر گهر هلون ته اڃا خذمت اڃا پوء ٿيندي يڪو تون ٻاهر ويٺو آن. معنيٰ ته ٻڪري وئي. ٻڪري وئي. اچ اچ هلون گهر. هلو دوستو جيو فرانٽ چينل کي سبسڪرائب ڪيو بيل کي آل ڪيو فيسبوڪ پيج کي لائيڪ ڪيو ۽ ٽڪ ٽاڪر دوستو جيو فرانٽ 5 کي فالو ڪيو لائيڪ ڪيو وڏي مهرباني.